تمام بهترین سر ایٹا ہے مولائی پرویز رند صاحبہ گھوٹا نسرا البم سلیکشن کا مولائی پرویز رندا بیوس ماشو رندا تاون خرم میں بچ فنکار حسنین صاحبہ مرشی ادا یا سیری اس دل میں باغ بہار مرشی ادا یا سیری اس دل میں باغ بہار گھورا گھورا تھی اے نوٹا چھٹا تھی ودی آئی ماسی گھوار مرشی ادا یا سیری دل اس میں باغ بہار مرشی ادا یا سیری اس دل میں باغ بہار مرشی ادا یا سیری گھورا گھورا تھی اے نوٹا مرشی ادا یا سیری دل اسد میں باغ بہار مرشی ادا یا سیری اسد دل میں باغ بہار مرشی ادا یا سیری عرفان پروڈکشن سبسکرائب اور لائک کردا شاتیار گھورا گھورا تھی اے نوٹا چھٹا تھی ودی آئی ماسی گھوار مرشی ادا یا سیری دل اسد میں باغ بہار مرشی ادا یا سیری اسد دل میں باغ بہار مرشی ادا یا سیری عرفان پروڈکشن سبسکرائب اور لائک کردا دس دعوت ماہ کلار ودی لاہی رما میار ودی لاہی رما میار دس دعوت ماہ کلار ودی لاہی رما میار ودی لاہی رما میار گھورا گھورا تھی اے نوٹا چھٹا تھی ودی آئی ماسی گھوار مرشی ادا یا سیری دل اسد میں باغ بہار مرشی ادا یا سیری اسد دل میں باغ بہار مرشی ادا یا سیری عرفان پروڈکشن سبسکرائب اور لائک کردا وجو ونن مرشی مار گھوٹے ودی سنگار مار گھوٹے ودی سنگار وجو ونن مرشی مار گھوٹے ودی سنگار مار گھوٹے ودی سنگار